بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد۔ ما سیرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگائیں، بیان کنیں۔ فما شما زان سال دہمی، یہ سال دہیں چہ بعثت الرسول۔ وہدے رسول اللہ چہ پیغمبر بیتہ، 10 سال ہنی گوستہ تہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثہ۔ یہ سال گوشنتی علماء، یہ سال گوشنتی عام الحزن۔ یعنی یہ سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے انداز پریشان بی، باز، یعنی دنیا مشاکل، مصائب بیتی یہ سالا۔ یکے چہ اشاں آئی ناکوگ ابو طالب، آئی لوگی بیب خدیجہ پشت پشتا زی زی دو سے روچ رند وفات بیتاں۔ و یک مزنی ابو طالب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندہ۔ یعنی باسکی۔ ہاں، ہمراہ، کمک، مردم ہنچو احترام کو، یعنی کماش قریش توکا۔ فنتونتے رسول اللہ اذیت کنن جانی، دگہ تکلیفی جانی بدیاں۔ وفات بی۔ گیشتر رسول اللہ مشکل ہمیں وفات بی، اسلام سرا، ایمان سرا وفات نبی۔ ہرچی کوشش کو سکرات وقتا یا ناکو بگو یکیں کلمہ یا لا الہ الا اللہ، آیا استجابہ نکو۔ چی آئی کش کر ابو جہل نشتگہ، فلانی نشتگہ۔ ٹوکے دا ابو طالب مرگ وقتا تو ترسے میچے۔ ہاں، فگوشتی من عبدالمطلب دین سرایاں، بت پت دین سرایاں۔ و رندا بیب خدیجہ چطوریں جنینی عظیمی، یعنی مال، جان، دراہیں چیز قربان داتا، فدا داتا، چہ ہما اول روچ رسول اللہ دعوت کو اسلام۔ ہاں، و ہنی بیب خدیجہ وفات بی۔ رندا کافراں تونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہاں، بی انداز زیادہ اذیتی بکنہ، جانی اذیتی کنہ۔ ہمے کچرائے نماز کن، کچرائے کارن، ہمے سگندہ مگندہ رسول اللہ سر دور دیاں، راہ روگن ریک کارن مان برہ رسول اللہ سرا، رند آخر سرا حملہ کو پہ کو لوٹن کشنتی۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ آتک، یعنی دوری کو ہمشان دلگاشی جا آئی گلینت، رند آئی رسول اللہ انگار کو ابو بکر شروع کو جنگا۔ و رند رسول اللہ گوشت، چہ من در کپنو طائف مردمان تبلیغ کنو۔ شو طائف ماہی کامل ترا چہ مکہ وت زید بن حارثہ، ہمائی اصلا نوکر بیتہ، رند رسول اللہ آزاد کو و چوک حساب کو، نام تی زید بن محمد یہ وقت۔ شتن اودا طائف مردم چہ دراہیں مردمان سیلترتن، چہ دراہیں مردمان شدت گیشتر، چہ ہمائی گیشتر بے اخلاق، بے تربیت، بے جواب، نہ بے مروت بیتن گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرسول اللہ گو گوشتی، یہ خلاص، یہ حبرا شما بدارے، ما را وت ملکا دگہ ہمینچو ہاں، مچ انتظار نیست، شان دراہیں چوک، بازار، میتگ، گنوک جمع کو گوشتی شیا بجنے گلینے۔ فڈوک جنگا لگے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درا چہ طائفہ۔ ہنچو درات پریشان بی، گوشی رسول اللہ من ہنچیں پریشان بیتے من زندگی چو من پریشانی نہ بیتے، یہ روچ پریشانی۔ گوشی من راہ شتو من نزانتو کو رستگوں، چہ قرن الثعالب رسید۔ یہ جاگہ جبرائیل نازل بی، ملک الجبال نازل بی، گو جبریل سلام دا، گوشت، یا رسول اللہ، اللہ دراہیں تی حبر اشکتن و کافران حبر تی ہاں اشکتن، ترے چے گوا؟ و یہ ملکیں، کوہان ملکیں، اللہ راہ داتا، تو چے گوشے؟ بگوشی۔ نہ، ملک جبال ہاں سلام دا، پدا گوشتی، من ہمے لوٹوں، ان یخرج من اصلابہم من یقول لا الہ الا اللہ۔ من ہمے تمنا کنوں، ہمے لوٹوں، شان ہر بہ شان ما نیارن، شان چوک نماسگ بگوشن لا الہ الا اللہ۔ نہ؟ و ہنچی مزنی، مثل، یہ پیسرا ما گوشتہ، لیکن ہنچو مقصد رندا آتک مکہ نزدیک رسے، چطور پدا مکہ برا تو کمان بی؟ چہ مکہ در آتک، چیرکانی در آتک۔ پدا ایشان طائف مردمان پاش کو، حبر رسینت، شبیری انگار کتا، آتکہ مئے ملکا، فنی دراہیں راہ بستہ، مکہ مردم راہ بستہ، کدی ہمے ہنچ مئے دست ہنی کپتہ، مئے گرین جنیں اذیتی کنیں۔ چطور پد فرسول اللہ آتک نزدیک بی مکہ، ہمے کوہ ہمودا جبل، ہمے غار حرا پیسری ہمدا آتک، ہمدان ٹپت رسول اللہ نفری راہ دا۔ فلان سری راہ دا۔ ودا عربان توکا یک عادت اخلاقی ہست، مزنیں میار۔ گوش کہ منا وت میار کن۔ منا، یعنی منا وت میار کن۔ ہاں، میار کن، منا پناہ دا۔ فلانی سری راہ دا، گوش منا حاجت نیه۔ دومی سری راہ دا، گوشت منا حاجت نیه۔ نہ، دراہیں دنیا مشاکلہ من وت بڈا دوں، ترا میار کنوں۔ رندا راہ دا کئی سرا؟ یک مردکے نام نی مطعم ابن عدی ابن نوفل ابن عبد مناف۔ سردارے۔ اے شری مردمے، ڈڈی مردمے، کافرے۔ مسلمانے نہ۔ آ کماشی۔ پدا اشی مطعم ابن عدی ابن نوفل۔ نوفل ہاشم برات رسول اللہ پیروکے۔ ہاں۔ رسول اللہ محمد ابن عبداللہ ابن عبدالمطلب ابن ہاشم۔ ہاشم و نوفل براتاں، شان پت کہ عبد مناف۔ عبد مناف چار چوک بیتہ نا، یہ براتاں۔ ف یعنی رسول اللہ، اشی رسول اللہ پت و اشی یعنی ناکوزات چوکا۔ ف اشی نفر راہ دا مطعم بن عدی کرا، گوشتی رسول اللہ یہ جاگاہ اوشتاتہ، لوٹی ترا میار بکنے، میاری کنے، کارے مکہ، نتونی مان بی مکہ۔ ملک نی رسول اللہ۔ پیدائش بیتہ ہمدا۔ شرترین قوم رسول اللہ مکہ توکا۔ چی کتگن؟ نہ دشمنی کتگن، نہ جنگی کتگن، نہ شدتی داتگن۔ بس ہمے گوشی ہمے کشکا بدارے اللہ کشکا۔ ہاں؟ ہمے راہ بروے اللہ شمارا گوشتہ۔ یہ جاہلیں کارا مکنے، بدیں کارا مکنے، گناہیں کارا مکنے، ظلم مکنے۔ مطعم بن عدی ہمے ہبر گو گوشت منی میار دیوں۔ ہاں۔ وت چوک کہ درو گوشتن، وت برازات کہ گوشتن، وت سلاح کتار کنے، وت سلاح ہم بزیرے۔ نہ؟ محمد یہ جاگہ اوشتاتہ رنگ کار نی۔ آتکن رسول اللہ وت دلگاہ کو، درستان زہم دستے، و زید بن حارثہ گو رسول اللہ ہمراہ ہیں۔ یہ مطعم بن عدی، براتی، برازات کہ درو ہمراہ ہیں گو رسول اللہ پیدا کعبہ یا۔ کعبہ آتکہ ہمدان کعبہ طواف۔ ابو جہل دی، او مطعم بن عدی برات، برازات، چوک درو ہمراہ گو رسول اللہ، درو مسلمان بیتہ؟ نہ۔ ہاں، ابو جہل گوا ترست بلکہ مسلمان بی۔ مطعم تو دین انگار کو، تابدار بیتہ، محمد گوشتے نہ من میارے۔ اشی من میاریں۔ گوشتی، مطعم، تی میارہ ہچ کس مکہ توکا نتونی میچی پروشی۔ تو مطعم بن عدی، تی میارہ ہچ کس نتونی پروشی۔ ما تی میار داشتہ، ترس ہمشیہ بلکہ گوشتی مسلمان مبی۔ نہ؟ فرسول داخل بی، الحمدللہ، طواف کو، شو وت لوگا۔ لوگا شو، ہمے انچکیں بلاہیں مصیبت رند آتکہ، رند آتکہ، ہمیشہ خیر مصیبت رند کئیت۔ دینی خیر، دنیای خیر۔ اچھا، صبر بکن۔ وت راست ہمے تچکیں راستہ بداری، ہمے سرا صبر کن۔ اللہ سبحانہ وتعالی گوش، وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا۔ یعنی اللہ سبحانہ وتعالی مردم مقام چست کن، بلند کن، برز کن، ہم وہدی صبرا رند۔ فہمے وقتا رسول اللہ لوگا شو، واقعہ عجیبیں بی، اللہ اکرام کو رسول اللہ۔ یک اکرام عجیبیں اکرام۔ پیسر ہچ پیغمبر یہ اکرام نبیتہ۔ نہ قیامت روچا دگ مردمی بیتن یہ اکرام رسی۔ یہ اکرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہتے گوشی شو ام ہانئ لوگا۔ ام ہانئ کئے؟ ام ہانئ رسول اللہ ناکوزاتیں، ابو طالب چوکیں ام ہانئ۔ ہاں؟ و علی بن ابی طالب گہاریں۔ شو ام ہانئ لوگا شپا، ہمے شپا شو ام ہانئ لوگا۔ شی لوگ نزدیکیں مسجد حرام ہنی کہ رند ہما بری پروشتے ہورے کو مسیت تا۔ لہتے گوشے نہ مسیت توکا بیتگا۔ نہ؟ بس، یعنی ہر ام ہانئ لوگا شو گوشتی، رسول اللہ سر ایر کو وابیں، ہداری کہ جبرائیل پادی، ہاں، پادی سرینی۔ چماں پچ کن، نگندی ہچ کسا۔ دو رند، سومی رندا۔ سومی رندا جبرائیل، ہاں، پدا سرینی تی دست گری جبرائیل علیہ السلام، شپ نیمے۔ فجبرائیل علیہ السلام قصدی گونی چہ طلا، ہاں، زیری رسول اللہ واپینی، سینہ پچ کن کامل بری۔ چہ لاپا ناپگا چہ سیرن۔ چو ہما کسانی چطور بی، ہمیں پدا تستی ہسته، رسول اللہ دل دری کو، دل ہم دہن شوشت تست توکا، شوشتی چہ ہمیں آپا، پدن دل ہما جاگاہی واپس کو، پدن جاگاہی دوت۔ گوشتی جبرائیل گوا، گوشتی من ترا یک کتا، اللہ سبحانہ و تعالی من ترا یک مزنیں رحلہ برگائیں۔ چیئے رحلہ؟ گوشت بیا ہمراہ بی۔ درات ولا ڈنا باب دپا چی وشتاتا؟ براق۔ براق چوی اپس دابینه، چه اپسا کستره، همین چو کاتل، شما چه گوشن بلوچی؟ کاتل۔ عرب گوشن بغل۔ ہاں، بغل دابینه، کاتل دابینه، چه اپسا کستره، چه کاتل کلا کستره۔ پدان بادی پرن، اسپیتینه، وشتاتا۔ گوشتی رسول اللہ، گوشتی جبرائیل، شی چیه؟ گوشتی براقیں، تی سواری ہیں۔ سوار کن، گوشتی جبرائیل دست ایر کن کہ لکھ دا رسول اللہ براق سر۔ براق سیری، براق بال کن۔ ہاں؟ بال کن گو رسول اللہ ہمراہ بی، جبرائیل ہم بال کن ہمراہ بی۔ کو روان؟ روان بیت المقدس۔ بیت المقدس، فلسطین۔ روان بیت المقدس، فلسطین رسا ہمودا، کہتے ہمدا ایر کپا مسیت کرا، مسیت باب دپا، مہار مانے، فرسول اللہ مہارا بندی ہمیں باب دپا۔ مان بی مسیت تا دراہیں پیغمبر اولی و آخری اللہ جمع کتگا۔ یہ دراہیں پیغمبر اللہ سبحانہ و تعالی ہمیں جاگہ جمع کتگن بیت المقدس۔ نماز پیسر بی رسول اللہ نماز دا۔ نہ؟ و گندی گوشی ما ابراہیم علیہ السلام اول برا من گندو، چہرے پورا من چہرہ جا۔ موسیٰ علیہ السلام چو کلا سبزگے، میدی چو، ہاں، چو صاف نہ، بلوچی چے گوشن کہ صاف، کینکرن کمو، ہاں؟ کینکرن نہ، صاف نہ میدی، دراجینے، سبزگے۔ عیسیٰ علیہ السلام سہر رنگے۔ ہاں، نہ، گوشی عیسیٰ میدی برابر لحمہ۔ گوشی عیسیٰ علیہ السلام برابر عروہ بن مسعود ثقفی چہرہ جا، رسول اللہ گوشی۔ عروہ بن مسعود ثقفی، ہاں، میچی ہے، ہمودا طائف مردم، ثقیف مردم، مشہوری مردم۔ گوشی چہرے عروہ بن مسعود ثقفی چہرہ جا۔ فہمدا نماز دا، نماز خلاص کو، ہمیں راہ ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک قافلے یہ دیتی۔ قافلہ وت ہوشتر گار کتا ہمیں راہ، قریش قافلے یہ راہ شتگا ہمیں تجارتا وت ہوشتر گار کتگا۔ نہ؟ فرندہ چہ ہما جاگہ پدا براقا سوار بیتا، آزمان نیمگا شتا، معراجا۔ چہ شتا آزمان، اولی آزمان، آزمان دروازگ ہے۔ وفتحت السماء فكانت ابوابا۔ ہر آزمانان دروازگ ہے۔ و دروازگان سرا حارس ہے، پرشتہ درو۔ آ برزا درو عالم، پرشتہ عالم ہے۔ آ آزمانا یعنی ہچ درو اللہ سبحانہ و تعالی عبادت کنا۔ دگہ ہچ مطلب دگہ ہچ مطلب نہیں۔ دراہیں اللہ سجدہ، عبادت، ہاں؟ بس۔ یفعلون ما یؤمرون۔ ہر چیز آیان امر کہتے ہیں، رسی ہما دمانا۔ لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ ہچ بر گناہی نہ کنہ، مخالفت امر اللہ نہ کنہ و ہر چیز آیان حکم کہتے ہیں چو تطبیق کنہ۔ اللہ خلق پیدائش کتگن بس ہمیں عبادت واسطہ۔ باب جا جبرائیل حارس ہے۔ حارسان جواب جوست کو، کئے؟ گوشت جبرائیل۔ کئے ترا گونے؟ گوشت منا گونے محمد۔ محمد گوشت پیغمبر بی، اللہ بعثت کتا؟ گوشت ہاو۔ شی مانا غیبا ہچ کس نزان۔ غیبا ہچ کس نہ۔ پرشتہ آزمانا دروازگ دپا حارسا باب جنہ، جبرائیل گوشی کئے؟ گوشی من جبرائیل۔ کئے گونے؟ گوشی محمد۔ محمد گوشی پیغمبر بی، اللہ راہ دا، بعثتی کو؟ گوشتے ہاو۔ یعنی یہ چیز، قل لا يعلم الغيب إلا الله۔ جز غیبا ہر کس گوشی من غیب کار زانو، دیم کاران زانو، شی دروگ بندی، والعیاذ بالله۔ ہاں، یہ بلکہ کفر درجہ رو رسی۔ غیبا ہچ کس نزان جز اللہ سبحانہ و تعالی۔ قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ آزمان و زمین نا ہچ کس غیب نزان الا اللہ سبحانہ و تعالی وت خاصیہ وت صفتے۔ فباب پچ کو مان بی، مان بی بچ ترحیب کو، درستا؟ ترحیب کو، استقبال کو، یعنی مردم نوکے مردم چو، ہاں، دیم سر دیم ہاں، چو بلوچی مثل وشات کے کو۔ وشات کے کو۔ ہاں نا؟ وشات کے کو رند دیتی مردکے ودا اولی طبقہ گوشتی جبرائیل گوا گوشتی کئے شے؟ گوشتی شی تی پت آدم علیہ السلام۔ شی آدم۔ فآدم گوا، مرحبا بالابن الصالح والنبي الصالح۔ مرحبا من چوک و پیغمبر۔ نہ؟ پدا شتن دومی دروازگہ، ہنچو آزمان شتن دومی دروازگہ، دومی دروازگہ پچ کو۔ و ہمے جوست کو، شی کئے، کئے ترا گونے؟ ہمے یکیں جواب دا۔ و ردا ہنچو مان و پدا وشات کے کنہ۔ دومی آزمان کئی دی؟ دیتی عیسی ابن مریم، و دومی کئی دی؟ یحیی ابن زکریا۔ گوشتی یہ کئے؟ گوشتی یہ عیسی و یحیی۔ عیسی پیسری حدی تک چہرے، اشی کئے؟ گوشتی اشی زکریا، یحیی زکری چو ابناء الخالہ گوشی، نہ؟ ہاں۔ پدا شتہ سومی آزمانہ، سومی آزمانہ کئے دی؟ گوشت من دی مردمی ہنچیں شر رنگے، بے انداز شر رنگے۔ من گوا گوشتی جبران، من گوا جبریل اشی کئے؟ گوشتی اشی یوسف علیہ السلام۔ پدا شتن چارمی آزمانہ۔ چارمی آزمانہ ہم دروازگہ یک پیغمبر دی، گوشت من جوست کو اشی کئے؟ گوشتی اشی ادریس علیہ الصلوۃ والسلام۔ پدا شتن پنچمی آزمان، گوشت من دیت یک کماشی ریش اسپیتیں، میدی درو اسپیتیں۔ ہاں؟ من گوشت اشی کئے؟ گوشتی اشی ہارون علیہ الصلوۃ والسلام۔ ہارون کئے؟ موسی برات۔ موسی برات کستری۔ ہاں۔ پدا شتن ششمی آزمانہ کئے دی؟ دی موسی علیہ الصلوۃ والسلام۔ پدا شتن ہفتمی آزمانہ کئے دی؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ ہاں۔ رندا شتن دیمتر، چہ یک جاگاہے رستن نامی سدرۃ المنتہی۔ یک درہچے کنرے، نہ؟ و اشی ہنچیں کنرے، اشی الوان، اشی رنگ، اشی صورت، اشی شی عجیبیں چیزے۔ پدا اشی تاک، ہنچ بلاہیں تاکا۔ و بری ہمینچو براں پورا یک مشکے پر، چونچکے مزنیں مشکے پر بی۔ ہاں۔ ہمینچو بری ہنچیں براں۔ یہ جاگاہ پدا دیمتر شتہ۔ ہاں؟ دیمتر شتہ، رندا چہ یک جاگاہ رستہ۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل گوشی تو پیسر بگوشی، نہ من جاگاہ ہمشی۔ من دیمتر، من دیمتر، من اجازہ نیہ۔ تو برو محمد۔ نہ، یہ دیمتر تی جاگاہ ہے۔ کرامت میں نبی واسطہ۔ ہاں۔ فیعنی شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرامت، یہ رحلہ، یہ مزنی چیز، یہ نعمت۔ ہاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسیت، نہ پیسر پیغمبران رستہ، نہ پرشتیان رستہ۔ ہاں؟ رندا گوشتی من دیمتر نتونم برو یا محمد۔ من مقام ہم تے۔ ہر کس یک مقام۔ ہاں، تی مقام بستر من۔ تو تو نہ روے۔ من ہر بہ من برون دیمتر، من اجازہ نیہ۔ حدیث باز ہستن چی گوشتہ جنہن دراجیں قصہ یے۔ لیکن گوشتی تی شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیمتر، فکان قاب قوسین او ادنی، فنزدیک بی چہ اللہ سبحانہ و تعالی۔ فاللہ سبحانہ و تعالی وحی دا، امر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحفہ مزنی ہدیہ رسول اللہ دا، رسول اللہ امتی داتا چیہ؟ نماز۔ نماز۔ نماز میں شمئے سری فرض کو ہما جاگہ آزمان۔ آزمان۔ رسول اللہ لوٹیت ہمودا نماز دا۔ فنمازی مسترین چیزی، مسترین نعمت مسلمانان۔ اولی چیز قیامت روچ مردم حساب بی، نماز حساب بی۔ او آخری وصیت رسول اللہ و ہمیں وحد ہمیں حبرہ زانتی رسول اللہ من برتا آزمان من دعوت کہ ہمیں وحد رسول اللہ سکرات وقت، ہمیں وحد لوٹی وفات بی، آخری وصیت نماز ہے۔ الصلاة، الصلاة، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سادا۔ الصلاة، الصلاة وما ملكت أيمانكم۔ و آخری چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت انگاری کنه، رند امت ہیچ خیر نیه، ہمیں نماز ہے۔ نماز آخری چیز ہے امت انگار۔ و اولی چیز ہے حساب بی قیامت روچ۔ و انچو امر اللہ سبحانہ و تعالی امر کتا وت بندہ وت، ہاں، امر کتا نماز۔ نماز پابند کنے، نماز حفاظت کنے، نماز توکا خشوع ببے، نماز وقتا انجام بنے، ہما وقتا وتیگا، ہاں، نماز کوتاہی مکنے، نماز کسل مکنے، ہاں، فدراہی یہ اوامر، نماز اقامہ بکنے۔ اقامہ، یعنی گوشتگی اقامہ، نہ گوشتگی ہنچو ادائی بکن۔ اقامہ، اقامہ معنی ہنچوشی ادا بکن، شرترین صورت، شرترین طریقہ نماز اقامہ بکن۔ فنماز اللہ سبحانہ و تعالی، نماز چنچو کتا؟ 50 نماز روچے، شپی روچے۔ 50 نماز شپی روچے مسلمانان سرا۔ لیکن رسول صلی اللہ علیہ وسلم ایر کپت، موسی علیہ الصلوۃ والسلام دیتی، گوشت، موسی گوشت، یا محمد، چی بیتا؟ گوشت، چو چو بیتا، اللہ سبحانہ و تعالی من نماز داتا، 50 نماز شپی روچی۔ گوشت، یا محمد، برو آزمانا، پدا برو اللہ کرا پریات بکن، تی امت نتونا 50 نماز شپی روچی۔ من زانو، من امت بیتا، من چنچو تکلیفی کتا، من چنچو تعبان بیتا، من چنچو کوتاہی کتا، یہ مردمان چنچو ناراحتی کتا، نہ؟ تی امت بزگم، برو پدا۔ شو اللہ سبحانہ و تعالی گوشتی 40۔ پدا ہنچو چہ اللہ سبحانہ و تعالی رسینتا 50۔ رندا پدا آت موسی علیہ السلام گوشی، یا محمد، پدا برو۔ گوشی، نہ، گیشتر من نرو۔ فر اللہ سبحانہ و تعالی گوشی، هن خمس وهن 50۔ یہ 50، راست 50، لیکن 50 اللہ کرا۔ اللہ کرا 50، 50 نماز ثواب بارا شمارا رسگے۔ هن خمس، ما شما، لیکن اللہ کرا چنچکا؟ 50۔ 50 نماز۔ یہ مزنی نعمت اللہ سبحانہ و تعالی۔ و یہ رحلہ رسول اللہ ہم باز دوزدہی مردم دی۔ دیتی لہتے دوزدہی مردم سزا دیگانتے۔ یکے ہما ربا وارتے، ہما یتیمان مال وا، ہاں؟ و بازیں مردم سزا ہم دی رسول اللہ صلی۔ گوشتی، یہ چیے؟ گوشتی، یہ چوشینا۔ یہ چیے؟ گوشتی، یہ چوشینا۔ فی یہ مزنی رحلہ، عظیمی رحلہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی اکرام کو۔ پدا واپس آتک مکہ، ہما جاگہ ود گندلاں، ہما یکیں شپا اللہ سبحانہ و تعالی گوشی، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا۔ ہاں؟ فهي آیت۔ فاللہ سبحانہ و تعالی یہ قرآن ذکر کو، یہ معجزہ، یہ نعمت اللہ سبحانہ و تعالی دات۔ صبح بی گوشتی، من را مردمان رسول اللہ حال دیو۔ ام ہانی گوا، ام ہانی آئی ناکوزات، قصہ یار چو چو بیتا دوشی، نہ؟ ام ہانی پریات کو، گوشتی، یا رسول اللہ، من ترا پریات کنوں، یہ حبرہ، یہ قصہ میار مکہ۔ یہ حبرہ، یہ قصہ میار قریش دیما۔ قریش تمنا کنن چی حبر تو بگوشے، بلی پدا شروع کنتا، ترا بہتان بندگ، ترا دروگ بند کنن، ترا ساحر کنن، دگہ بہتان تر چنن، گل بہ یہ حبرا۔ گوشت، من ترا پریات کنوں، یہ حبرا مکن۔ گوشت، انہ چیزے اللہ سبحانہ و تعالی منا داتا، اکرام کتا، من لازم بیان کنوں۔ فشو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمان دیما اعلان کو۔ گوشی، دوشی من چو چو شتگوں بیت المقدسا۔ فہمی ساعتا مردم کافر ہنچو خوش بیتن، گل بیتن، لہتیا چاپ جد، لہتیا چی گوشن؟ سٹے جا۔ سٹے جا، لہتیا چاپ جا، ہنچو گل بیتن، گوشی بیائے مردم، بیائے۔ ہنی ما اولا ما شک کتا۔ ما و دل توکا شک کتا، محمد بلکہ راست گوشی، دروگ گوشی۔ ما پیسرا شک کتا رسول اللہ ساحری ہے، ساحری نہ۔ ما پیسرا شک کتا گنوکے یا ساحری نہ۔ ہنی دراہیں چیز ظاہر بیتا۔ گنوکی ہم گنوکیں، ساحری ہم ساحر ہے۔ وہاں مچیا دروگ بندے ہم دروگ بندے۔ یا دروگ بندے، یا ساحرے، یا گنوکے۔ چشاں یکے چطور ما ماہ کاملیں تیز رویں راہا بیت المقدس بزور رسیں، پدا ماہ کاملیں تیزیں ہجاگا موشت بیایں پدا برسیں۔ دو ماہ میں را۔ ہاں، دو ماہ روگ آیگا تو شتے و آتکے ہمیں یکیں شپا، نہ؟ شتے ہمیں مردمان گوشت، برے نو مسلمانان یہ حبر حال دے۔ ما ترتن لہتی نوک مردم مسلمان، نوک ایمان آرتا گپتن تے۔ شما ایمان آرتا؟ گوشی، او پرچے؟ گوشی، رسول، گوشی، شما زانے مرچی چی گوشتے؟ گوشی، چی گوشتے؟ گوشی، چو چو گوشت؟ گوشی، ہر بہ یہ حبری گوشتے، راستی دروگے۔ چنچو نفر ہمیں نوک مردم مسلمان بیتے، کافر بیتے۔ ہنچو گل بیتے، گوشی، برے نو ہر بہ ابو بکر کافر بی، ہچ کس سر نیتے۔ میدان میدان شتاں ابو بکر کرا۔ ابو بکر بیا، چیے بیتا؟ گوشی، بیا تی صاحب چیے گوشگے؟ گوشی، چیے؟ گوشی، چو، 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 چو شتا۔ گوشتی، وتی گوشت، دو زبان وت؟ گوشی، ہاں، وت زبان وت۔ گوشتی، صدق، راست گوشی۔ رسول اللہ صدق۔ ہاں؟ انی اصدقه فی اعظم من هذا۔ مستریں حبراں آئی باور کنو، مستریں حبر آیاں صدق کنو۔ من گوشو اشہد محمد رسول اللہ معنی چیے؟ معنی ہمیں راستگوئیں، حبری حق ہے، ہر چیزی گوشے چہ اللہ طرف ہے۔ انی اصدقه فی اعظم من هذا۔ مستریں حبر من صدق کنو، یہ حبر باور۔ فاللہ سبحانہ وتعالی گوشی، والذی جاء بالصدق وصدق به۔ گوشی، جاء بالصدق، محمد ہما حبر گوا صادقی حبر۔ و ابو بکر صدق کو ہمے ہبرا۔ یعنی حق ہبر گوشتے، حق باور۔ ہاں، جاء بالصدق، رسول اللہ جاء بالصدق وصدق به، ابو بکر جواب دا۔ رسول اللہ نام، ابو بکر نام کو صدیق۔ ابو بکر نام کو صدیق۔ ہاں، صلی اللہ علیہ وسلم۔ فیہ ہبر ہنچو بی، چنچو آثار بی، انشاءاللہ دیم حلقہ بیان کرے دومی قصہ۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.